الرحیم۔ قریب تھیو۔ بسم الله الرحمن الرحيم. اللهم لك الحمد كما أنت أهله، وصل على محمد كما أنت أهله، وافعل بنا ما أنت أهله، فإنك أنت أهل التقوى وأهل المغفرة. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. رب اغفر وارحم وتجاوز عما تعلم، إنك أنت الأعز الأعلم الأكرم. رب اغفر وارحم وأنت خير الراحمين. درود شریف پڑھو، برکت تھیوے۔ اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد النبي الأمي وعلى آله وأصحابه عدد كل معلوم لك دائما أبدا، وصل كذلك على جميع الأنبياء والمرسلين وعلى كل ملائكة المقربين وعلى جميع عباد الله الصالحين. الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على سيد الرسل، والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء، صلى الله عليه وعلى آله وأصحابه وبارك وسلم، صلاة تكون للنجاة وسيلة ولعلو الدرجات كفيلا. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله، إن الله يغفر الذنوب جميعا. وقال النبي صلى الله عليه وسلم: التائب من الذنب كمن لا ذنب له. محمد از تو می‌خواهم خدا را، خدایا از تو عشق مصطفیٰ را، ایمان ما اطاعت خلفائے راشدین، اسلام ما محبت آل محمد است. واجب الاحترام بزرگو، دوستو، بھائیو، عزیزو، اللہ تعالیٰ دینی پروگرام دے اندر سب دی حاضری منظور تے مقبول فرماوے۔ اڄ دا اے سالانہ دینی مذہبی اصلاحی پروگرام ہے۔ بھائی حاجی محمد رمضان صاحب، انہاں دے برادران، دیگر دوست احباب باہمی مشاورت نال ہر سال منعقد کریندن۔ اللہ تعالیٰ انہاں دا جذبہ قبول کرے۔ میرے بھائیو، دوست بزرگو، میں کجھ ضروری گزارشات کرݨیاں، تہاݙی پوری توجہ دی ضرورت ہے۔ اسلام دے اندر ݙو چیزیں دی حیثیت ٻہوں زیادہ ہے۔ اسلام دے اندر ݙو چیزاں بڑی اہمیت دیاں حامل ہن۔ پہلی شے دا ناں ہے مقامات، ݙوجھی شے دا ناں ہے اوقات۔ مقامات دا معنی اے ہے، کائنات دے اندر کجھ ایسے مقام ہن، ایسے مکانات ہن، ایسیاں جہیں ہن جنہیں دا درجہ عام زمین دے مقامات کنے اچا ہے۔ دنیا دے اندر کئی ایسے لمحات ہن، کئی ایسے اوقات ہن، انہیں اوقات تے لمحات دی حیثیت، انہیں دی اہمیت عام اوقات کنے زیادہ ہے۔ جیڑھے مقامات زیادہ اہمیت دے حامل ہن، انہیں مقامات دے اتے ونڄ کے اگر بندہ رب دی عبادت کرے تاں ثواب زیادہ ملدے۔ خاص اوقات، خاص لمحات ایسے ہن، انہیں دے اندر وی بندہ عبادت کرے تاں اجر ثواب زیادہ ملدے۔ میں مثال عرض کریساں، ڳالھ سمجھ آسی۔ میرے بھائیو، دوستو، بزرگو، عزیزو، ساری زمین کنے زیادہ مقدس سرزمین مکہ پاک دی ہے۔ مکے پاک دے نال نال مدینے پاک دا درجہ بہت زیادہ ہے۔ فلسطین دے اندر مسجد اقصیٰ دی وݙی شان ہے۔ مقام طور دا وݙا درجہ ہے۔ اتھوں جیڑھیاں مساجد ہن، انہیں مساجد دے اندر اگر بندہ ونڄ کے رب دی عبادت کرے، ثواب زیادہ ملدے۔ میری ڳالھ سمجھ آندی ٻیٹھی؟ ہک بندہ اپݨے گھر نماز پڑھدے، ہک بندہ نماز مسجد ہی پڑھدے، مسجد دا ثواب زیادہ ہے۔ ہک بندہ عام محلے دی مسجد دی نماز پڑھدے، ہک بندہ جامع مسجد دی نماز پڑھدے، جامع مسجد دا ثواب زیادہ ہے۔ ہک بندہ سفر کر کے مکے پاک ویندے، اتھاں اللہ دا گھر ہے، کعبہ شریف ہے، اوندا درجہ تمام مسجدیں کنے اچا ہے۔ مسجد حرام دا بہت وݙا مقام ہے۔ اتھاں عمل دا ثواب لکھیں دے برابر ملدے۔ سݨی ودے ہوسو۔ ہک بندہ مسجد نبوی ویندے، اتھاں نماز دا ثواب ہزاریں دے برابر ہے۔ ہک بندہ مسجد اقصیٰ ویندے، اتھاں ثواب بھی ہزاریں دے برابر ہے۔ ہک بندہ مقام طور تے ویندے، جتھاں موسیٰ علیہ السلام اللہ سائیں نال ہم کلام تھئے ہن، اتھاں بندہ عبادت کرے، اوندا ثواب زیادہ ہے۔ تو بعض مقامات وݙے قیمتی ہن، ہن یا کائنا؟ روئے زمین دا سب کنے درمیانہ مقام اوہ ہے جتھاں اللہ دا گھر ہے، بیت اللہ شریف۔ محبت کرو، شوق پیدا کرو، اللہ کنے دعا منگو، اللہ اپݨا گھر ݙکھاوے۔ آمین نوے آہدے؟ باقی دعائیں بعد ہی کرو، اے دعا وݙی ضروری دعا ہے۔ اللہ ساکوں اپݨا گھر ݙکھا، کعبے شریف دی زیارت نصیب فرما۔ روئے زمین دا وسط ہے۔ روایات دے اندر آئے کہ جیڑھا کعبہ شریف ہے، ایکوں پہلے پہلے فرشتے بݨایا ہا۔ حضرت آدم ایندا طواف فرمایا ہا۔ وت نوح علیہ السلام دے زمانے ایندی عمارت اللہ اٹھا گھدی ہئی، بنیاد ایندی زمین اچ پئی رہی ہے۔ حضرت ابراہیم علیہ السلام دا جیڑھے زمانہ آئے، انہیں ولا ایندی تعمیر فرمائی ہے۔ حضرت اسماعیل نال پتھر چوائے، جیڑھے کعبہ بݨ ڳئے، پچھے اللہ کنے دعا منگی نے۔ کعبے شریف دے واسطے ݙو پتھر آئے ہن۔ او ݙوہیں پتھر جنت اچوں آئے۔ ہک دا ناں مقام ابراہیم ہے، جیندے اتے ابراہیم علیہ السلام کھڑ کے کعبے دی دیوار چاتی۔ ݙوجھے پتھر دا ناں حجر اسود ہے، او جنت اچوں آئے۔ اے ݙوہیں جنت دے یاقوت ہن۔ حجر اسود کوں مسلمان بوسہ ݙیندن، ونڄ کے چمدن۔ حدیث پاک اچ آئے، قیامت آلے ݙینہوار اللہ ایکوں زبان ݙیسی، اللہ ایکوں ݙو اکھیں ݙیسی۔ جیڑھا حجر اسود، اے سنڄاݨ پیدا کریسی، اے گواہی ݙیسی، اللہ، وستی اولکھ اچوں بندہ آیا ہا، تیݙی محبت اچ میکوں چمیا ہاسی، میں سفارش کرینداں، اللہ ایندے گناہ معاف کر۔ اللہ ایندی سفارش قبول کریسی، اللہ بندے دی بخشش کر ݙیسی۔ ٻہوں وݙی شان۔ اللہ تہاکوں میکوں موقع نصیب کرے۔ اچا آمین آکھو، مل کے آمین آکھو۔ اور او جیڑھی مسجد اقصیٰ ہے، قبلہ اول اوکوں سݙیندن، اوندی تعمیر وی فرشتے کیتی ہئی۔ وت اوندی دوبارہ تعمیر حضرت داؤد علیہ السلام کیتی ہئی۔ حضرت سلیمان علیہ السلام اوکوں مکمل فرمایا۔ او بنی اسرائیل دا قبلہ رہ ڳئے۔ لیکن اے جیڑھا بیت اللہ شریف ہے، اے چونکہ نبی سئیں دے ݙاݙے سئیں بݨایا ہا، آپ دی بڑی تمنا ہئی، اللہ ایکوں قبلہ بݨا۔ تو اللہ سئیں حکم نازل کیتا، او قبلہ منسوخ تھی ڳیا۔ نبی سئیں واسطے قبلہ ایہو مکے پاک والا بݨ ڳئے۔ اڄ تئیں اوہو قبلہ ہے، قیامت تک اوہو قبلہ رہسی۔ ایندا نبی سئیں طواف کریندے رہے اور صحابہ طواف کریندے رہے اور حجر اسود کوں بوسے وی ݙیندے رہے۔ اے وݙی شان والا مقام ہے، ایندا وݙا درجہ ہے، ایندی وݙی حیثیت ہے۔ حدیث پاک دے اندر ایندے وݙے فضائل آئے کھڑے ہن۔ جناب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جیڑھا بندہ میرے گھر دے اندر محبت نال آوے تے ایمان نال آوے، پہلی نظر جیڑھے بیت اللہ تے سٹیندے، اللہ بندے دے گناہ سارے معاف کر ݙیندے۔ پہلی نظر، اتنی وݙی شان ہے۔ تے جیڑھا طواف کرے، تے نماز پڑھے، تے ذکر کرے، تے عبادت کرے، تے عمرہ کرے، تے حج کرے، اوندی کیا شان ہے۔ سبحان اللہ۔ ہک نماز دا ثواب لکھ دے برابر ہے۔ ہک دفعہ سبحان اللہ اتھاں ونڄ کے آکھو، ثواب لکھ دے برابر۔ 1 روپیہ اتھاں صدقہ کرو، ثواب لکھ دے برابر۔ ہک دفعہ اتھاں درود شریف پڑھو، ثواب لکھ دے برابر۔ اتھاں جیڑھا عمل کریسو، ثواب لکھ دے برابر ملسی۔ ٻہوں وݙی شان ہے، ٻہوں وݙا مقام ہے۔ اللہ دا گھر مکے پاک اچ ہے، حطیم دا ٹکڑا ہی مکے شریف اچ ہے۔ ٻیاں ہی ٻہوں سارا چیزاں اللہ پاک نے ایں مقام تے پیدا کیتیاں، او اتھائیں ہن، ساݙے کولوں کائنی۔ ات واسطے میرے دوستو، مکے دا درجہ ٻہوں اچا ہے۔ اللہ پاک دا گھر مکہ مکرمہ، حجر اسود مکہ مکرمہ، مقام ابراہیم مکہ مکرمہ، تے زمزم دا چشمہ وی مکہ مکرمہ، حطیم دا ٹکڑا مکہ مکرمہ، صفا تے مروہ دیاں پہاڑیاں مکہ مکرمہ، مزدلفہ دا مقام مکہ مکرمہ، عرفات دا میدان مکہ مکرمہ۔ حضرت ابراہیم علیہ السلام، حضرت آدم علیہ السلام اتھائیں تشریف گھن آئے ہن۔ حضرت دی توبہ جتھاں قبول تھئی ہے مکہ مکرمہ، غار حرا مکہ مکرمہ۔ میرے دوست بزرگو، ثور والی پہاڑی، ثور والی غار وی مکہ مکرمہ۔ حضرت نبی دے بابے تے ݙاݙے دا گھر مکہ مکرمہ۔ سوہݨے نبی دا ڄمݨا پاک تھئے مکہ مکرمہ۔ حضرت خدیجہ نال شادی تھئی ہے مکہ مکرمہ۔ حضرت ابوبکر صدیق دا گھر وی مکہ مکرمہ۔ اللہ پاک دا گھر وی مکہ مکرمہ۔ جیڑھا بندہ اللہ دی محبت دے اندر آوے، اللہ دے ذوق دے اندر آوے تے شوق دے اندر آوے، اللہ دے گھر دی زیارت دی نیت نال آوے، پہلی نظر سٹیندے، اللہ پاک سارے گناہ بندے دے معاف کر ݙیندے۔ عمرہ تھیندے مکہ مکرمہ تے حج تھیندے مکہ مکرمہ۔ حضرت نبی سئیں جیڑھے حج کیتے، حضرت پیغمبر نے انہاں طواف کیتے، ایں جگہ دا مقام ساری کائنات کنے زیادہ ہے۔ کجھ سمجھ آ نہیں؟ ایندی برابری کوئی نہیں۔ اور جیڑھے سال میرے آقا علیہ السلام حج کیتے، اوں سال اللہ نے ساݙے نبی دے اعزاز واسطے ٻئے نبی وی سݙوائے۔ کوئی میری ڳل سمجھ آندی ہے یا نہیں سمجھ آندی؟ اے ایویں ہے جیویں سئیں جیڑھے سال معراج تے ڳئے، آسمان تشریف گھن ڳئے، اللہ ساݙے نبی دے استقبال واسطے اتھاں وی سارے نبی سݙوائے۔ آپ جیڑھے آسمان تے ڳئے، اتھاں پیغمبر پہلے آئے کھڑے ہن، ساݙے نبی دے استقبال واسطے آئے کھڑے۔ علماء تہاکوں سݨویندے رہ ویندن، میں تے ایویں تھوڑا جیہاں یاد دہانی پیا کرویندا۔ میں تاں دین دا طالب علم ہاں، علماء دا خادم ہاں۔ تساں حضرات جو ادنیٰ درجے دا مسلمان ہاں، تہاݙا ہی خادم ہاں۔ اللہ دی رضا واسطے دین دا تذکرہ کرݨ واسطے آیاں۔ کہیں دا عقیدہ عمل صحیح تھی ویسی، اللہ تہاݙی نیکی دی برکت نال میݙے ہی گناہ معاف چا کرے۔ ایں امید اچ ودے ہیں دوستو، باقی نیکی کائنی، وݙائی کائنی، تکبر کائنی۔ اللہ ساکوں تکبر کنے بچا۔ سئیں فرمائے، میں جو ڳیاں، انبیاء آئے کھڑے ہن۔ سݨدے ٻیٹھے؟ میں جیلے پہلے آسمان تے ڳیاں تے دروازہ میݙے واسطے کھلیے۔ میں ہک بندے کوں ݙٹھے، لمبے قد والا بندہ ہا تے کݨک رنگا بندہ ہا۔ کیجھا بندہ؟ الویندا نہیں میں یار۔ کݨک رنگا بندہ ہا۔ میں جبرائیل کنے پچھے، اے کون ہے؟ جلدی جلدی آندا پئے تے قدم چیندا پئے۔ لڳدے جو ایکوں زیادہ جلدی ہے، میکوں جلدی ملݨ چاہندے، میݙے نال محبت پیا کریندے، جلدی قدم چا کے ایندا تعارف کروا۔ حضرت جبرائیل علیہ السلام نے تعارف کروائے، ھذا ابوک آدم، تہاݙے بابا سئیں آدم علیہ السلام ہن۔ سوہݨے پاک نبی نے فرمائے، بابا سئیں میݙے قریب آیا، میکوں اپݨے سینے نال لایا تے میݙی پیشانی تے بوسہ ݙتا۔ مرحبا بالابن الصالح و بالنبی الصالح، خوش آمدید، اڄ تاں میݙا نیک پتر آ ڳئے۔ اگر تساں اجازت ݙیو تو کجھ تھوڑی تھوڑی نال عقیدے دی ڳالھ کریندے ڄلوں۔ ناراض تاں نہ تھیسو؟ دین ساݙا ہک ہے، مذہب ساݙا ہک ہے، نبی ساݙا ہک ہے، قرآن ساݙا ہک ہے، خدا وی ساݙا ہک ہے۔ اللہ کرے ساݙا عقیدہ وی اسلام والا ہک تھی پوے۔ ضروری تہوں ݙسݨے جو میں جو نہ ݙسیساں، کون ݙسیسی؟ ݙسوں چا؟ خاص کر جیڑھے ٻڈھڑے ٻڈھڑے بزرگ ٻیٹھن نا، ساری پارٹی دے بندے شودے۔ انہاں دا ساکوں خیال کرݨا پئے ویندے جو ٹائم انہاں دا تھوڑا بچا کھڑے۔ تے میں آہداں جو عقیدہ انہاں دا ٹھیک تھی ونڄے۔ اڳوں آخرت دی جیڑھی نجات تھیوݨی ہے، عقیدے دی بنیاد تے تھیوݨی ہے۔ سچ ہے؟ کروں چا ڳالھ عقیدے دی؟ میرے دوست بزرگو، نبی مخلوق چوں وݙا عالم ہوندے۔ سچ ہے؟ ساری مخلوق دا علم کٹھا کر، نبی دی برابری نہیں تھی۔ سچ ہے؟ لیکن اے نال جملہ پکا، اللہ ݙسے تاں پتہ لڳدے، اللہ نہ ݙسے تاں پتہ نہیں لڳدا۔ سمجھ آندی ٻیٹھی؟ اللہ ݙسے پتہ لڳدے، اللہ نہ ݙسے تاں پتہ۔ الوا یار، چھک کے نہ ٻولے نا۔ جے نبی سئیں کوں پتہ ہووے ہا تاں جبرائیل کنے پچھن کیوں ہا، اے کون ہے؟ ہیں پیا سمجھا؟ او وستی والا کھالے مار کا کڑوکنے ودے ہو۔ اللہ دا واسطہ ہی وے، کوئی دین کوں سمجھو ہی سہی۔ ایویں شغل میلہ نہ ہووے جو بس ہتھ اتے کرو تے جھکے کرو تے نعرے مارو، انہیں دی ضرورت کائی نہیں۔ سبق ٻیٹھے پڑھو۔ جے پتہ ہووے ہا پچھے نا۔ الوا یار۔ پچھدا تاں اوہے جیکوں پتہ کائی نہیں ہوندا۔ سئیں کیا پچھے؟ جبرائیل کنے پچھے نے جو توں جو آندا ویندا رہی نبیاں دے کولوں، تیکوں تاں پتہ ہے، توں تاں سنڄاتی کھڑی۔ تے میری ملاقات پہلی کون ہے؟ ایندا مطلب ہے پتہ کوئی نہ تاں پچھے نا۔ سمجھ آئی ہے؟ اے کوئی نعوذ باللہ کوئی بے ادبی دی ڳالھ میں نہیں پیا کریندا، اللہ میکوں معاف کرے، اللہ گستاخی کنے بچاوے۔ میں حقیقت ٻیٹھا ݙساں۔ سچ ہے؟ اچی الا یار، مل کے الا یار، اتھوں معلوم تھیندے فرق کرݨا پوسی، ہک اللہ دا علم ہے، ہک نبی دا علم ہے۔ فرق تاں کرݨا پوسی۔ جے برابر چا کریسوں، وت خدا دا بھائیوال بݨ ویسی۔ او ڳالھ میری سمجھی نہیں ہے؟ اوئے ݙاݙے ٻڈھڑے، تساں سوچو، تہاݙے واسطے محنت ٻیٹھا کریں۔ ہک اللہ دا علم ہے، ہک نبی دا علم ہے۔ برابر ہے؟ الوا یار، نبی مخلوق چوں وݙا عالم ہے۔ ساری مخلوق دا علم کٹھا کر، نبی دی برابری نہیں تھیندی۔ نبی دی شان اچی ہے۔ سوہݨے نبی دا علم ہی اچا ہے۔ سوہݨے نبی دا رتبہ ہی۔ لیکن اے فرق تاں کرݨا پوسی جو خدا دا علم کیڑھا ہے تے نبی دا علم کیڑھا ہے۔ کرݨا پوسی کائنا؟ میں بالکل سوکھا سوکھا ݙسیساں، میں دیسی بندہ، میکوں اوکھیاں ڳالھیں آپ کوں نہیں آئیاں۔ تہاکوں میں کیا ݙسیساں؟ میں سوکھا ݙسیساں۔ میرے دوستو، ہک اللہ پاک دا علم ہے، ہک نبی دا علم ہے۔ اللہ دے علم کوں علم غیب سݙیندن، نبی دے علم کوں علم واحد سݙیندن۔ علم غیب اوکوں آہدن جیڑھا کہیں دا ݙتا ݙسیا ہویا نہ ہووے۔ سوکھا ہے، بالکل واہ سوکھا ہے۔ غیب دا علم اوکوں سݙیندن جیڑھا کہیں دا ݙتا ݙسیا ہویا نہ ہووے، اوندا اپݨا علم ہووے۔ اور علم واحد سݙیندن جیڑھا اللہ پاک دا ݙسیا ہویا ہووے۔ اللہ ݙسیندے تاں پتہ لڳدے، جے اللہ نہیں ݙسیندا تاں نبی کوں پتہ نہیں لڳدا۔ کجھ سمجھ آئی ہے؟ ہݨ اللہ اتھاں نہ ݙسیا ہا تاں پچھدے ٻیٹھے۔ اے ڳالھ سمجھ آ ڳئی؟ اڳوں تاں ٹر پواں۔ ٻیا عقیدہ آ ڳئے، اوہی ݙسوں چا۔ ݙسوں چا۔ جیڑھے ویلے حضرت جبرائیل نے تعارف کروایا، ھذا ابوک آدم، تہاݙے بابا آدم علیہ السلام ہن۔ اتھوں ثابت تھی ڳیا، حضرت آدم سارے لوکیں دا بابا ہے، حضرت محمد کریم آدم دا بیٹا ہے، حضرت نبی انسان ہے، آدم دی اولاد ہے، نبی نوری نہیں۔ جیڑھا نوری ہوندے، او کہیں دا پتر نہیں ہوندا۔ سیاݨے تھیوو، کݙوکݨے ودے ہو۔ جیڑھا نوری ہوندے، اوندا ڄمݨا کائے نہیں ہوندا۔ جیڑھا نوری ہوندے، اوندا میلاد ہی نہیں ہوندا۔ حلوائی میلاد دا مکائی ویندے ہو تے نبی دی بشریت دا انکار ہی کیتی ویندے ہو۔ استغفر اللہ۔ اللہ تہاکوں سمجھ ݙیوے، اللہ تہاکوں ہدایت ݙیوے۔ جیڑھا نوری ہوندے، سیاݨے تھیوو، پرنیندا نہیں۔ جیڑھا نوری ہوندے، اوندے ٻال ٻچے کائے نہیں ہوندے۔ جیڑھا نوری ہوندے، اوندی اماں ابا کائے نہیں ہوندا۔ نبی سائیں دی اماں کائے نہ ہئی۔ سوچو، میں جھیڑے دی ڳالھ نہیں پیا کریندا، مسئلہ بیٹھا سمجھا۔ سائیں دا بابا ݙاݙا کائے نہ، الوایا۔ سائیں دا نانا نانی کائے نہ، سوہݨے نبی دا خاندان کائے نہ، کف قبیلہ کائے نہ۔ سبق بیٹھا پڑھوینداں، اللہ دا واسطہ ای، پکا ونڄ۔ حضرت نبی سائیں دی اماں دا ناں ہے بی بی آمنہ، حضرت پیغمبر دی نانی دا ناں ہے بی بی برہ، پیغمبر دے نانے دا ناں ہے وہب، حضرت نبی دے بابے دا ناں ہے عبداللہ، عبداللہ دے بابے دا ناں ہے عبدالمطلب، عبدالمطلب دے بابے دا ناں ہے ہاشم، ہاشم دے بابے دا ناں ہے عبد مناف، عبد مناف دے بابے دا ناں ہے قصی، قصی دے بابے دا ناں ہے کلاب، کلاب دے بابے دا ناں ہے مرہ، مرہ نبی دا چھیواں ݙاݙا تے ابوبکر صدیق دا ݙاݙا ہکے۔ کتنے دلیلاں ݙیواں؟ حضرت آمنہ پیغمبر دی اماں ہے، نبی انسان ہے۔ سچ ہے؟ حضرت عبداللہ نبی دا بابا ہے، سوہݨا نبی انسان ہے۔ ربیع الاول ہی پیغمبر دا ڄمݨا مبارک تھیا جو نبی انسان ہے۔ حلیمہ سعدیہ پیغمبر کوں ݙودھ پئی پلیندی ہے۔ اے وستی اولک والا، جیڑھا نوری ہوندے ݙودھ نہیں پیندا۔ جیڑھا نوری ہوندے پرنیندا نہیں۔ تہاݙی وستی جبرائیل آیا ودا، میکوں رشتہ ݙیو، میں پرنینداں۔ کھلݨ دی ڳالھ ہے، مسئلے دی ڳالھ ہے۔ حضرت نبی سائیں نے 11 شادیاں کیتن، اگر نبی کوں انسان نہیں منیندا، ول عائشہ صدیقہ دی شادی کیندے نال کریسے؟ اگر نبی کوں انسان نہیں منیندا، قاسم تے عبداللہ دا بیٹا کیکوں بݨیسے؟ حضرت نبی علیہ السلام دیاں چار بیٹیاں، زینب، رقیہ، ام کلثوم تے فاطمہ الزہرا، انہیں دا بابا کیکوں بݨیسے؟ میݙے پیارے دوست بزرگو، اگر نبی انسان نہیں، وت نبی دا میلاد کیویں منیسے؟ اگر نبی انسان نہیں تاں عبداللہ دا بیٹا کیکوں بݨیسے؟ اگر نبی انسان نہیں، وت حسین دا نانا کون ہے؟ کجھ سمجھ آئی ہے؟ اگر میں غلطی تے وداں تاں میکوں سمجھاؤ، میں تہاݙا خادم ہاں۔ سائیں ہن انسان، اڳلا جملہ پکا، ساݙے جھئیں نہیں۔ مقام اچا ہے، رتبہ اچا ہے، شان اچی ہے۔ اے موضوع میݙا رہ ویسی، ورنہ تیکوں ݙساں ہا۔ ساݙے تے نبی دے وچ زمین تے آسمان دا فرق ہے۔ توں تے میں زمین تے تھک سٹوں تے دنیا نفرت کرے، جݙاں پاک پیغمبر لعاب دہن سٹیندے، رب دی قسم ہے، دنیا دے کڑوے پاݨی مٹھے تھی ویندن۔ کائیں آکھے نبی ساݙے؟ استغفر اللہ۔ ایویں خوامخواہ تہمتاں لائی ودے ہو۔ نہ سݨدے ہو، نہ سمجھیندے ہو ڳالھ۔ کوئی میݙی ڳالھ سمجھ آندی پئی یا نہیں پئی سمجھ آندی؟ تو ڳالھ دور پئی ویندی ہے، میں واپس اپݨے موضوع دے اتے ول آواں۔ کتھاں ڳئے ودے ہاسے؟ چس تہاݙی کائنی بالکل۔ توجہ نیوے کر ٻاہندے، دماغ کوں نیوے کھلیندے، سبق کوں پھیرا نیوے ݙیندے۔ میں پیا آہدا ہم جو جبرائیل آکھے، اے تہاݙے ابا سائیں ہن۔ اتھے ہی نہ سے ودے مرکا۔ کوئی عقیدہ سمجھ آ ڳئے؟ الوایا۔ سارے نبی اتھاں آئے کھڑن، سارے نبی دے استقبال۔ اے کون ہے؟ اے ادریس علیہ السلام۔ اے کون ہے؟ اے یحییٰ علیہ السلام۔ اے کون ہے؟ اے عیسیٰ علیہ السلام۔ اے کون ہے لمبی قد والا جوان تے گھنگرالیں والیں والا؟ جبرائیل آکھیا سائیں موسیٰ علیہ السلام۔ نبی سائیں فرمائے، ستویں آسمان تے ڳیاں، اتھاں بیت المعمور ہے، کعبہ، فرشتے انہاں طواف کریندن۔ ہک ٻڈھڑے بزرگ کوں ݙٹھم، چٹی ݙاڑھی آلا، او بیت المعمور دی کندھ نال ٹیک لائی ٻیٹھا۔ میں آکھیا، جبرائیل، اے بزرگ بندہ کون ہے؟ حضرت جبرائیل آہدے، یا رسول اللہ، اے جناب دے ݙاݙا بزرگوار حضرت ابراہیم علیہ السلام ہن۔ سوہݨا نبی آہدے، میں تیزی نال قدم چاتا، ݙاݙے سئیں کوں تکلیف نہ ݙیواں تے میں آپ ونڄ کے ملاقات کراں۔ میں جیلے قریب ڳیا، ݙاݙا سئیں کھڑا تھی ڳیا، میکوں اپݨے سینے نال لایا تے میݙی پیشانی تے بوسہ ݙتا۔ مرحبا بالابن الصالح و بالنبی الصالح، خوش آمدید، اڄ تاں میݙا نیک پوترا آ ڳئے۔ اے سارے نبی اتھاں آئن، سارے نبی دے استقبال واسطے آئن۔ سچ ہے؟ تے جیویں اتھاں معراج آلی رات باقی نبی آئے ہن، جیڑھے سال میرے آقا نے حج کیتے، اوں سال وی اللہ ٻئے نبی سݙوائے۔ پتہ نہیں ڳل میری سمجھ آندی پئی یا کائنی۔ حضرت صدیق اکبر فرمایا، میں سئیں دے کٹھے ہم، اساں سارے حج پئے کریندے ہاسے، نبی سئیں دی امامت تے قیادت دے اندر حضرت پیغمبر دے کٹھے ویندے پئے ہاسے۔ جیڑھے ویلے اساں منیٰ کنے گزرے ہیں، پچھے نبی سئیں فرمایا، ابوبکر، نوح علیہ السلام آ ڳئے، ݙاچی تے چڑھیا ودے۔ کھجور دی رسی وٹی ہوئی، ہتھ اچ سوٹی بݨائی ودے، صوف دا لباس پائی ودے۔ ہود علیہ السلام آ ڳئے، موسیٰ علیہ السلام آ ڳئے۔ یا رسول اللہ، اساں تاں حج تے آئے ودے ہیں، تلبیہ ودے پڑھدے ہیں، انبیاء دا حال بیان فرماؤ۔ جناب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمائے، میرے صحابہ، میں ݙیہدا پیاں جو نبی تلبیہ ودے پڑھدن، لبیک اللہم لبیک، لبیک لا شریک لک لبیک، ان الحمد والنعمۃ لک والملک لا شریک لک۔ صحابہ آہدن جیڑھے حرم کعبہ دے اندر آئے، پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے صحابہ، میں ݙیہدا پیاں حضرت عیسیٰ علیہ السلام طواف شروع پیا کریندے۔ اچھا، حضرت عیسیٰ کوں ݙیہدے پئے ہو؟ آپ نے فرمایا، ݙیہدا پیاں۔ حضرت عیسیٰ دا حلیہ بیان کرو۔ آپ نے حضرت عیسیٰ دا حلیہ بیان کیا۔ حضرت ابی نے فرمایا، حضرت عیسیٰ درمیانے قد دا بندہ ہے، سینہ چوڑا ہے، صحت مند آدمی ہے، چہرہ سرخ تے سوہݨا ہے، اور اوندے والیں کنے سئیں فرمائے پاݨی دیاں پھینگاں ڈھائیاں ودن، پاݨی دے قطرے ٹپک۔ یا رسول اللہ، ایندا کیا مطلب ہے؟ پاݨی کیوں ودا وہندے؟ حضرت پیغمبر فرمائے، میرے صحابہ، کأنہ خرج من دیماس، ایویں لڳدے جو جوان ہݨے غسل کر کے آئے۔ اچھا، ہک ٻئی ڳالھ ݙسو، بستی والا کھلے۔ اے معراج آلی رات سارے نبی آئے ودے ہن، تے اتھاں حج دے اتے وی سارے نبی آئے ودن۔ اے نبی اصلی ہن؟ سوچ وچ پئے ڳئے ہو؟ لوک شک پئے ڳئے۔ نہ اصلی کائے نہ نقلی ہن۔ استغفر اللہ، لا حول ولا قوۃ۔ نہ سارے نبی سئیں جو انہیں نبیاں کوں نماز پڑھائی ہے، سارے نبی سئیں دا جسم پاک نال اصلی ڳئے ودے ہن، او پچھوں نقل ہن۔ 15ویں صدی دے مولوی کوں آکھ توں نماز پڑھا، پچھوں فوٹو لا کھڑے دی۔ پڑھیسی؟ الواج؟ او اصلی ہن تاں سارے نبی دی شان اچی تھئی ہے۔ او کجھ سمجھ آندی ٻیٹھی؟ باقی ہو سڳدے کوئی عقل دا مریض تیکوں ٹکر ونڄے، او آکھے، یار تونسوی کیجھاں ڳالھیں کر ڳئے۔ اوکوں آکھیں، اوئے عقل دا اندھا، عقل دا علاج کروا۔ جیڑھا خدا ساݙے نبی کوں مکے چوں سݙوا کے عرش تے پچا سڳدے، او خدا باقی نبی وی سݙوا سڳدے۔ اختیار کیندا ہے؟ قدرت کیندی ہے؟ طاقت کیندی ہے؟ آرڈر کیندا ہے؟ حکم کیندا ہے؟ فیصلہ کیندا ہے؟ سبحان اللہ۔ تو میں مقام تے ڳل ٻیٹھا کرینداں جو کئی مقامات مقدس ہن۔ سچ ہے؟ اچی الا۔ ایویں مسجد اقصیٰ او مقدس ہے۔ سبحان اللہ۔ اوندی وݙی شان ہے۔ اچھا، مکہ مکہ ہے مارکا، تے وت مدینہ مدینہ ہے۔ افسوس ہے تیکوں سبق وسر ویسی، ورنہ تیکوں سݨاواں ہا۔ مکے دی کیا شان ہے تے وت سئیں دے مدینے دی کیا شان ہے۔ سبحان اللہ۔ جیڑھے نبی علیہ السلام ہجرت کر کے مدینے پاک ڳئے تے پچھے انہیں لوگیں بھیجے ٻال کوں، ونڄ پنڈ پٹ آ۔ پنڈ سمجھدے ہو؟ تساں چاہندے ہو؟ او تاں ہکو علاقہ ہے یار۔ علاقہ تو پنڈ پٹ، پنڈ دا خوشہ پٹ آئے، ٻال چا آئے نبی سئیں دی خدمت۔ یا رسول اللہ، ساݙے شہر آئے ہو، اے ساݙے مدینے دا پھل ایہو ہے۔ ٻی فصل اتھاں کائنی تھیندی، یا کھجور تھیندی ہے، قبول فرماؤ۔ حضرت نبی علیہ السلام مدینے دی پنڈ چائی ٻیٹھن، پیغمبر نے رحمت والے ہتھ کھڑے چا کیتے تے دعا منگݨا شروع کر ݙتی۔ اللہم ان ابراہیم عبدک و نبیک و خلیلک انہ دعاک لمکۃ۔ یا اللہ، ابراہیم تیرا نیک بندہ، ابراہیم تیرا پیغمبر ہے، ابراہیم تیرا دوست ہے۔ حضرت ابراہیم نے مکے واسطے دعا کیتی، وانا ادعوک للمدینۃ، میں مدینے واسطے دعا پیا کرینداں۔ اللہ، جیویں مکے تے رحمت کیتی ہے، میں محمد دے مدینے کوں رنگ لا چا۔ اللہ ساݙے مدینے دے پھل اچ برکت پیدا کر۔ اللہ ساݙے مدینے دی پنڈ اچ برکت پیدا کر۔ اللہ ساݙے مدینے دے ٹوپے اچ برکت۔ ٹوپا سمجھدے ہو؟ نہیں چھوہریں کیا پتہ ٹوپا کیا کوں آہدن؟ ٹوپا کیا کوں آہدن؟ ٻڈھڑے بندے کوں پتہ ہے۔ کاٹھی دا ہوندا ہا یا لوہے دا ہی بݨیا بݨایا ہوندا۔ اے ترکڑے تے سیر میر کائنا ہوندے۔ اوندے نال برتھی کرن۔ ہک، ݙو، ترائے، چار، میں ݙٹھی کھڑاں۔ اوکوں سݙیندن ٹوپا۔ ٻیا ہک چھوٹے چھوٹے، اوکوں کیا سݙیندن؟ پڑوپی۔ اوہی میں ݙٹھی۔ ٻی اوں کنے چھوٹی ہوندی۔ اوکوں سݙیندن پاݨ۔ ہاں، میں کݙوکݨا وداں۔ توں کیا سمجھی ودیں؟ نبی سئیں فرمایا، اللہ مدینے دے ٹوپے اچ برکت، مدینے دے پھل اچ برکت کر، مدینے دی ہوا اچ برکت کر، مدینے دے ماحول اچ برکت کر، مدینے دے زمین اچ برکت کر۔ حضرت نبی دی آمد کنے پہلے ایکوں یثرب سݙیندے ہن۔ پیغمبر نے فرمایا، چنڳا ناں کائنی، میں تبدیل پیا کرینداں۔ حضرت نبی نے فرمایا، اے اڄ دے بعد مدینہ ہے، اے مدینۃ النبی ہے تے مدینۃ الرسول ہے۔ کہیں ویلے فرمایا، میݙا مدینہ طابہ ہے، کہیں ویلے فرمایا، میݙا مدینہ طیبہ ہے، کہیں ویلے فرمایا، میݙا مدینہ طیبہ ہے۔ حضرت پیغمبر نے مدینے واسطے دعائیں کیتن۔ مدینے دے اندر آپ آئے تے بخار دی بیماری پھیل ڳئی۔ سوہݨے نبی نے دعا کیتی، اللہ مدینے دے بخار کوں دفع کر ݙے، اللہ اے بخار کوں جحفہ والے پاسے منتقل کر چا، مدینے دی ہوا فضا دے اندر شفا پیدا کر ݙے۔ اللہ دے نبی دی دعا دی برکت نال، سوہݨے نبی دے دعائیں تے تمنا دی برکت نال اللہ نے تکلیفاں دور کر ݙتیاں۔ اللہ نے مدینے دی مٹی کوں شفا بݨا ݙتا۔ سچ ہے؟ ہک ٻیا موتی آ ڳئے، اوہی ݙیوں چا۔ پکے سے صحیح؟ میں ولا سݨساں سبق۔ ݙساں چا؟ جیڑھی شے مکے پاک ہائی، اللہ نے اوندا نمونہ مدینے ہی پیدا کر ݙتا۔ سوہݨے دی دعا دی برکت۔ سمجھ نہیں تک؟ جیڑھی شے مکے پاک ہائی، اتھاں اللہ دا گھر ہا، اتھاں اللہ دے نبی دا گھر۔ سچ ہے؟ مکے دا انتخاب اللہ کیتے، مدینے دا انتخاب بھی اللہ کیتے۔ اچا لا یار، بلکہ پچھلے کتابیں وچ لکھیا پیا ہا، جیڑھا نبی آخر الزمان آسی، او ہجرت کر کے اتھائیں آسی۔ مولدہ بمکۃ و مہجرہ بطیبۃ۔ نبی آخر الزمان دی پیدائش دی جگہ مکہ ہوسی، ہجرت دی جگہ مدینہ ہوسی۔ سچ ہے؟ الیندا نہیں میں۔ جیڑھی شے اللہ پاک نے مکے دے اندر پیدا کیتی، نبی دی دعا دی برکت نال اللہ نے مدینے دے اندر وی پیدا کر ݙتی۔ اگر مکہ حرم ہے تو مدینہ وی حرم ہے، اگر مکہ محترم ہے تو مدینہ وی محترم ہے، اگر مکے دے اندر امن ہے تو مدینے دے اندر وی امن ہے، اگر مکے دے اندر برکت ہے تو مدینے دے اندر وی برکت ہے، اگر مکہ مکرمہ دے اندر زمزم دے پاݨی دے اندر شفا ہے، حضرت نبی دی دعا دی برکت نال اللہ پاک نے مدینے دی مٹی دے اندر شفا پیدا کر ݙتی۔ اگر مکہ مکرمہ بندہ عمرہ کریندے تے ثواب حاصل کریندے، حضرت نبی سئیں فرمائے، جیڑھا بندہ میݙے مدینے آوے، مسجد نبوی کنے تیاری کر کے تے ہفتے والے ݙینہہ مسجد قباء لڳا ونڄے، ݙو رکعت نفل ادا کرے، اللہ پاک ایں بندے کوں وی عمرے دے برابر ثواب عطا کریندے۔ کوئی ٻیا ڳالھیں سمجھیندیاں ہن؟ او کیا تاں نہیں؟ سمجھ آندیاں پئے؟ ٻی ڳالھ تیکوں ݙساں، ٻی ڳالھ تیکوں، سبحان اللہ۔ اگر مکے پاک مقام ابراہیم جنت اچوں آئے، اگر مکے پاک حجر اسود دا پتھر جنت اچوں آئے، اللہ مدینے اچ کئی چیزاں جنت اچوں بھجوائے۔ پکاویں تے ݙساں؟ ݙساں چا؟ حضرت نبی علیہ السلام نے فرمائے، الاجوۃ من الجنۃ، مدینے دی جیڑھی کھجور ہے، وݙی کھجور، ایندا ناں اجوہ کھجور ہے۔ میں تہاکوں ݙساں، اے اجوہ مدینے دی پنڈ ہے، جنت اچوں آئی ہے۔ کتھوں آئی ہے؟ مدینے والی اجوہ کتھوں آئی ہے؟ نبی سئیں فرمایا، جیڑھا خالی پیٹ اجوہ دے ست داݨے کھاوے، اوں نمہار نہ زہر اثر کریسی، نہ ایندے اتے اوں نمہار جادو اثر کریسی۔ اجوہ، اجوہ وݙی شان والی ہے، وݙی برکت والی ہے۔ ٻی شے تیکوں ݙساں، حضرت نبی علیہ السلام نے فرمایا، مدینہ منورہ دے اندر ہک پہاڑ ہے، ایندا ناں احد پہاڑ ہے۔ حضرت نبی سئیں فرمایا، احد جنت دا پہاڑ ہے۔ کتھوں دا پہاڑ ہے؟ الویندا نہیں میں۔ ݙیکھ آئیں۔ جیڑھے ڳئے ہو، جیڑھے تھئے ہو، ݙیکھ آئے ہو۔ کتنا لمبا ہے؟ واہ واہ یار، چس تہاݙی کائنی کروڑ والے۔ اصل تہاکوں ٹائم ملدا نہیں بازار کنے، خرید و فروخت کنے۔ تساں اتھاں ونڄ کے بازار پھردے ہو، چیزاں خرید کریندے ہو، ڳلے ہو، کملے ہو، سیاݨے نوے، تہاکوں سمجھ کائنی۔ اتھاں بازار شئیں مہانگیاں ہن، ساݙے ملک وچ سستیاں ہن۔ کیوں گھندے ہو اتھوں؟ وقت ہی ضائع کریندے ہو، حرم دی نماز ہی چھوڑیندے ہو۔ اللہ دے بندے، جیڑھا کم کرݨ ڳئے ہو، جیڑھا سودا گھنݨا ہا، او نہیں گھندا، ٻئے سودے ودا گھندے۔ کپڑے ودا گھندے، موبائل ودا گھندے، گاڑیاں ودا، اتھاں کائے نہیں، اتھاں سستیاں ہن، اتھاں مہانگیاں ہن۔ سارا چائنا دا مال اتھاں ڳیا۔ ڳالھے نہ تھئے کرو، کشے نہ گھدی کرو۔ اتھاں گھنݨی ہے مدینے دی پنڈ، اتھاں گھنݨے مکے پاک دا زمزم۔ سچ ہے؟ الیندا نہیں؟ ہاں، یا کہیں کوں شوق اگر ہووے تے اتھاں چنڳیاں تسبیحاں ملدیاں، چنڳیاں خوشبوآں ملدیاں، اتھاں عنبر ملدی ہے، اتھاں عود ملدی ہے، خوشبو گھن آئے کرو، ٻی کشے نہ گھدی کرو۔ ٹھیک ہے، میں جلے وینداں ایہے شئیں گھناں، کشے نہیں۔ تساں بازاروں مݙی گھن آندے ہو، وت پریشان ہی تھیندے ہو۔ میں ایئرپورٹ تے آکھݨ، ہک بندہ میݙے نال ہا، سامان جو تلوائس تے وزن تھی ڳئے زیادہ۔ میکوں آہدے، تونسوی صاحب، توں تاں کشے نہیں گھندا، میݙا سامان تاں نال تلوا چا۔ میں کہ میں تیکوں آکھیا گھن؟ انہیں آکھیا، ݙیو 500 ریال جرمانہ۔ ہݨ انتے ݙیکھے، ہݨ کون چاوے ایندا سامان؟ نتیجہ نکلے، 500 ریال او منگدے ہن، ایں 350 رشوت ݙتی ہے، سامان تلوائی آئے، سامان چائی آئے، اپݨا حج اتھائی رکھی آئے۔ کھلدا پئی، رووݨ دی ڳالھ ہے، کھلݨ دی ڳالھ ہے؟ استغفر اللہ، لا حول ولا قوۃ۔ یار، کیڑھی کیڑھی ڳالھ سمجھاؤں، ساری تاݨی جو ترٹی آتی ہے۔ ہݨ شغل میلہ ہے، سیر سپاٹا، ݙیکھ تاں ہوں مکہ مدینہ ہن کے جا۔ او اللہ دا بندہ، ایں نیت نال نہ ونڄ، عبادت دی نیت نال۔ کجھ سمجھ آندی ٻیٹھی؟ مدینہ شریف دا پہاڑ ہے احد، 27 کلومیٹر وݙا ہے۔ کتنا؟ نبی سائیں فرمائے، ساݙے نال محبت کریندے، اساں ایندے نال محبت کریندے۔ صحابہ آہدے ہن، ساکوں احد کنے جنت دی خوشبو آندی۔ سبحان اللہ، بڑی شان والا پہاڑ، بہشت دا پہاڑ۔ سچ ہے؟ الویندا نہیں میں۔ ہک ٻی شے بہشت وچ آئی، اوندا مقام تاں ٻہوں اچا، اوندا درجہ ٻہوں اچا۔ او صحیح بخاری تے صحیح مسلم، ترمذی تے مشکات تے ابن حبان جا روایت ہن۔ حضرت پیغمبر دے کئی صحابہ کنے اے روایت مروی ہے۔ جناب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمائے، القبر روضۃ من ریاض الجنۃ او حفرۃ من حفر النیران۔ قبر کݙہیں جنت دا باغ ہوندی ہے تے کݙہیں جہنم دا ٹویا ہوندے۔ لیکن نبی سائیں فرمائے، میں تہاکوں اپݨی قبر دے بارے ݙسائی ونڄاں، ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنۃ۔ میں محمد دے گھر تے میݙے منبر دے درمیان دا ٹکڑا، اے جنت دا باغ ہے، ایکوں ریاض الجنۃ سݙیندن۔ یعنی میݙا گھر جنت ہے، میݙا منبر وی جنت ہے، میݙا مصلیٰ وی جنت ہے، عائشہ صدیقہ دا گھر جنت ہے، میݙی قبر بݨسی جنت ہے، جے ابو بکر عمر دیاں قبراں بݨسن جنت ہن۔ اے ٹکڑا جنت وچوں آئے، سݙیندن ریاض الجنۃ۔ ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنۃ و منبری علی حوضی او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ بہشت وچوں۔ دنیا وچ ٻیاں وی کئی چیزاں بہشت۔ ہک ٻیا پتھر آئے، اوکوں صخرہ سݙیندن، صخرہ۔ او مسجد اقصیٰ لاتے۔ پتھر دی چٹان ہے، او جنت وچوں، اوندے بارے نبی سائیں فرمائے، الصخرۃ من صخور الجنۃ، بہشت دی چٹان۔ سمجھ آئی ہے؟ اہل کتاب اوکوں قبلہ بݨائی پئے ہن، لیکن میں ٻی وجہ تیکوں ݙسینداں، اگر توں توجہ کریں تاں تیݙا ہاں ٹر ویسی۔ جیڑھے ویلے مسجد اقصیٰ اور فلسطین دا علاقہ میݙے پیر حضرت امیر عمر فاروق اعظم نے فتح کیتا، حضرت عمر مسجد اقصیٰ دے اندر تشریف گھن ڳئے۔ اندر جیلے ڳئے تاں پہلے پہلے فرمائے نے، میکوں صخرہ تے گھن ونڄو۔ جیلے صخرہ تے ڳئے، صخرہ کوں عیسائیں نے گندا کیتا ہویا۔ حضرت عمر نے چادر لہا کے صخرہ کوں صاف کیتا۔ ظالمو، تہاکوں حیا نہیں آندا؟ ہک تاں جنت دا پتھر ہے، جنت وچوں آئے۔ ݙوجھی ڳالھ اے ہے، ایں جنت دے پتھر دے اتے معراج والی رات میݙے آقا دے قدم مبارک لڳن۔ اللہ پاک نے اتھائیں سیڑھی لوائی ہئی۔ حضرت پیغمبر جیڑھے آسمانے تے ڳئے ہن، اتھاؤں ڳئے ہن۔ ایکوں آہدن صخرہ ہے، جنت دا پتھر۔ کجھ سمجھ آندی ٻیٹھی ہے؟ الویندا نہیں میں، وݙی شان ہے۔ تو میں عرض ٻیٹھا کرینداں، اے جنت دیاں چیزاں آئن۔ اور اے مقامات مقدس تھی ڳئے۔ اللہ دا گھر مقدس، نبی دا گھر مقدس، حضرت موسیٰ دا مقام مقدس، حضرت عیسیٰ دی پیدائش دی جگہ بیت اللحم، اے مقدس۔ سمجھ آندی ٻیٹھی؟ حضرت نبی علیہ السلام دی حدیثیں دے اندر اے مضمون ہے، جیڑھا بندہ مسجد طور ہک نماز ادا کرے، 1000 نماز دا ثواب ہے۔ جیڑھا بندہ مسجد اقصیٰ ہک نماز ادا کرے، 10,000 نماز دا ثواب ہے۔ جیڑھا بندہ مسجد نبوی ہک نماز ادا کرے، تقریباً 50,000 نماز دا ثواب ہے۔ جیڑھا بندہ حرم کعبہ دے اندر آوے، ہک رکعت ادا کرے تے لکھ رکعت دا ثواب ہے۔ میرا مضمون سمجھ آندا ٻیٹھا؟ اے مقامات ہن، مقامات۔ ہݨ آ ݙوجھی ڳل کروں، اوقات، لمحات۔ سبق وسارݨا نہیں، قیمتی ڳل ٻیٹھا کریں۔ میرے دوستو، اللہ پاک نے کئی لمحات کوں اچا مقام عطا کیتے، کئی اوقات کوں بڑی شان عطا کیتی ہے، جیویں رمضان دا مہینہ ہے، ایندی شان ہے۔ جیویں شعبان دا مہینہ ہے، ایندی شان اچی۔ جیویں جمعہ دا ݙیہاڑ ہے، ایندی شان اچی۔ جیویں سوموار دا ݙیہاڑا ہے، ایندی شان اچی ہے۔ جیویں شب برات ہے، ایندی شان اچی ہے۔ جیویں لیلۃ القدر ہے، ایندی شان اچی ہے۔ میرے پیارے دوست بزرگو، اے اوقات بڑے قیمتی ہن، جیویں او مقامات قیمتی ہن، جیویں اتھاں عبادت دا ثواب زیادہ ہے، ان اوقات دے اندر وی عبادت دا ثواب زیادہ ہے۔ جمعہ والا ݙیہاڑ ٻہوں عظمت والا ݙیہاڑا ہے، سید الایام ہے، کھیل کود دا ݙیہاڑا نہیں، سارے کم تاں مکݨ چ نہیں آندے۔ جمعہ دا ݙیہاڑا اجتماع دا نہیں ہے، کم کار چھوڑو، اہتمام کرو، مسجد وقتی آؤ۔ نبی سائیں فرمایا، جمعے والے ݙیہاڑے سورۃ کہف دی تلاوت کرو، اللہ ہر فتنے کنے بچیسی۔ نبی علیہ الصلوۃ والسلام فرمائے، جمعے والے ݙیہاڑ میں محمد تے درود زیادہ پڑھیا کر، جیلے توں پڑھسیں، اللہ تیرا درود میں محمد تے پہنچا ݙیسی۔ صحابہ پچھے، یا رسول اللہ، تساں جیلے دنیا توں لڳے ویسو، کیف تعرض صلاتنا علیک وقد ہرمت؟ جیلے بندہ دنیا توں لڳا ونڄے، زمین دی مٹی بندے کوں کھا ویندی ہے، تساں وی دنیا توں لڳے ویسو، قبر دے اندر ونڄ کے سم ویسو، زمین دی مٹی تہاکوں کھا ویسی، ساݙا سلام کیویں پہنچسی؟ حضرت نبی علیہ السلام نے فرمایا، نہیں، نہیں میرے صحابہ، اللہ نے میکوں بڑی اچی شان عطا کیتی ہے۔ ان اللہ حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء۔ اللہ نے زمین تے حرام کر ݙتے، زمین نبیاں دے جسم کوں نہیں کھاندی۔ اللہ دا نبی زندہ ہوندے، نبی کوں رزق وی ملدا رہ ویندے۔ تہوں تاں ساݙے بزرگ نبی دی حیات پاک دے قائل ہن۔ ساݙے نبی سائیں روضے پاک وچ زندہ ہن، جیڑھا اتھاں ونڄ کے سلام عرض کرے، سائیں سݨدے وی ہن، جواب وی ݙین۔ سچ ہے؟ الویندا نہیں میں، بلکہ میں تاں ودا آہداں ابوبکر صدیق ہی زندہ ہے، حضرت عمر فاروق ہی زندہ ہے، حضرت عثمان غنی وی زندہ ہے، حضرت علی المرتضیٰ وی زندہ ہے، تے شہید کربلا میرا پیر حسین ہی زندہ ہے۔ سچ ہے؟ ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون۔ اللہ فرمائے، جیڑھا میرے ناں تے قتل تھی ونڄے، اوکوں مردہ نہ آکھو، شہید زندہ ہے، لیکن تہاکوں جو پتہ نہیں لڳدا۔ خدا دا فرمان سچ ہے۔ الوا، شہید زندہ ہن، شہید۔ تہاݙے کول شہید، تے جیڑھا زندہ ہوندے، وت اوندے ماتم دی ضرورت نہیں، پٹکے دی ضرورت نہیں، ویݨ دی ضرورت نہیں، ہائے وائے دی ضرورت نہ۔ ارمان تھیا کھڑے مر کے، کوئی حسین جنت کیوں لڳا ڳئے؟ استغفر اللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ میرے پیارے دوست بزرگو، اے جیڑھی 15 شعبان دی رات ہے یا 15 شعبان دا ݙیہاڑا ہے، اے بڑی عظمت والا ݙیہاڑا ہے، عبادت دا موسم ہے، اتھاں رب کوں راضی کرݨے، توبہ استغفار کرݨی ہے، اپݨے گناہ کنے معافی منگݨی ہے، نیکی دا جذبہ پیدا کرݨے، اللہ پاک کوں راضی کرݨے۔ اور میرے بھائیو، دوست بزرگو، اے رسمیں دا ݙیہاڑا نہیں، اے ساݙے زمانے دیاں عورتاں ایکوں عید بݨائی پئین، ٻالیں کوں نویں کپڑے پویندن، سیواں پکیندن، حلوے پکیندن، گولے پٹاخے ٻال وڄیندن، تساں خرچے ݙیندے ہو، اے ݙیوے ٻلیندے ہو، مرچاں ٻلیندے ہو، اے ساریاں غیریں دیاں رسماں ہن، اے رسماں پوریاں نہیں کرݨیاں، اے کھاوݨ پیوݨ دی عید نہیں، عبادت دی عید ہے۔ کوئی میری ڳل سمجھ آئی؟ کئی لوگ ایکوں ٻئے طریقے تے استعمال کیتی پئن۔ ہݨ میں جو نہ ݙساں، کون ݙسیسی؟ کئی بندے بݨائی پئن، او آہدن ہنجے ایں رات ہنجے ساݙی عرضی پیش کرݨ دی رات ہے، تے او عرضی ساݙی پیش تھیوݨی ہے امام مہدی دے اڳوں۔ جے پرچاں لکھدن، مہدی آ جلدی آ، ساکوں تونسوی پینجیندے۔ ساݙے کولوں دلائل دی دنیا جواب کائنی۔ ساݙے ہن تے زٹلیات۔ مہربانی کر توں آ، او عقیدہ معرکے دا جو جیڑھے ویلے ساݙی جماعت 313 تھی ویسی، پچھے او آسی، ساکوں غلبہ ملسی۔ حالی کٹیندے ودن مر۔ شودے کݙوکݨے کٹیجݨ لڳے۔ جیڑھا ٻال کٹیندا پیا ہووے، آخر کوئی غلطی تاں کیتی کھڑا تھا۔ کیا خیال ہے مارکا؟ اچھا، کئی ٻال کٹیندن استاد کنے، کئی کٹیندن ہمسائے کنے، کئی کٹیندن ٻنے شرارتی لوکیں کنے، تے کئی ٻال کٹیندن سکی ماء کنے۔ کٹیجݨ دا ہی تاں فرق ہے۔ اے کائے نا، اے مترائی ماء مارے نا، لوک آہدن غیرت کنے پئی مرے۔ تے سکی ماء مارے، ہر کوئی آہدے کوئی قصور کیتی کھڑے چھوکرا، ورنہ اپݨے جگر کوں کون مریندے؟ اے جو اپݨے آپ کوں پینجی پئے، معلوم تھیندے کوئی ٻہوں وݙا گناہ کیتی کھڑے۔ ایویں ہے کائے نا مارکا؟ سچ ہے؟ اے بہانہ ہے، ہاں جی سئیں، غم چائی لائی کھڑے سن۔ وت کہیں ویلے مہینے دے بعد شروع کر ݙتا، وت کہیں ویلے سال دے بعد شروع کر ݙتا۔ سالانہ پروگرام ہے، یا چلیہ ہے یا چہلم ہے۔ میرے دوست بزرگو، کھلݨ ہسݨ دی ڳالھ نہیں۔ اسلام دے اندر ایسا کوئی حکم کائنی کہ تساں اپݨا غم ہر جمعرات کوں مناؤ یا 40 ݙینہہ توں بعد ول مناوݨ لڳ ونڄو، یا سالانہ مناؤ تے چہلم کرو تے برسی کرو۔ اسلام وچ کائنی۔ کجھ سمجھ آندی پئی؟ اگر اسلام وچ حکم ہووے ہا تاں قرآن وچ ہووے ہا۔ قرآن وچ ہے تاں میکوں ݙکھاؤ۔ جے ایمان مارکے دا قرآن تے ہے تاں میکوں ݙکھاویں۔ اگر حکم ہووے ہا تاں پیغمبر دے فرمان وچ ہووے ہا۔ نبی سائیں فرمایا، جیڑھا چہرے تے تھپڑ مریندے، غم دے ٹائم گریبان چاک کریندے، ہائے وائے کریندے، جاہلانہ طریقے تے آہ و فغاں کریندے، میں محمد دا ایندے نال تعلق کائنی۔ لیس منا من ضرب الخدود وشق الجیوب ودعا بدعوی الجاہلیہ۔ پاک پیغمبر فرمایا، جاہلانہ طریقہ ہے، میں او طریقے مٹاوݨ آیاں تے اسلام دا جھنڈا چاوݨ آیاں۔ سچ ہے؟ پیغمبر دی زندگی چ ݙکھا، پیغمبر کتھیں ماتم کیتا ہو؟ پیغمبر نے کݙیں احتجاج کیتا ہو؟ انہیں کوں حسین دا احتجاج یاد ہے، باقی دا نہیں یاد آیا۔ نبی سائیں دے زمانے ہک قبیلے دے لوگ آئے ہن پیغمبر دی خدمت، ساکوں عالم حافظ قاری ݙیو، ساݙی علاقے دے اندر آ کے قرآن دی تعلیم ݙیون۔ نبی علیہ السلام نے اپݨے صحابہ چوں بہترین قاری، بہترین حافظ چݨ چݨ کے 70 بندہ روانہ کر ݙتا۔ لوگ غدار ہن، بے ایمان ہن، دھوکے باز ہن، جھوٹے ہن۔ او 70 صحابہ کوں گھن ڳئے، ونڄ کے اپݨے علاقے دے اندر شہید کر ݙتا۔ حضرت نبی علیہ السلام نے انہیں دے خلاف نماز دے اندر قنوت نازلہ پڑھ کے بد دعا تاں کیتی ہے، لیکن پیغمبر انہیں دے در تے ونڄ کے جلوس کڈھ کے احتجاج نہیں کیتا۔ اے واقعہ شاید تہاکوں کہیں نہیں سݨایا جیڑھا میں ٻیٹھا سݨایا۔ 70 قاری نبی دے بے دردی نال شہید تھئے۔ ایویں دھوکا کیتے نے، ایویں حسین نال دھوکا تھیا۔ کجھ سمجھ آندی؟ اچھا، کݙی کݙی آہدے، ہاں جی، اے اسلام دے نام لیوا ہن۔ میں کہ او وی اسلام دے نام لیوا۔ او کجھ سمجھ آندی ٻیٹھی؟ نبی سائیں احتجاج کیتے، جلوس کڈھے۔ یا آپ نے فرمایا، وے میرا 70 قاری شہید تھیا پئے، آؤ ماتم کرو پئے، آؤ بھئی پٹکا کرو پئے، آؤ بھئی انہیں دے تعزیہ پڑھو۔ پیغمبر فرمائے، علینا نہیں، بلکہ لمبا حال ہے، تو توجہ جے نویں کریندا۔ اللہ پاک نے قرآن مقدس دے اندر بیان کیتے، یقتلون النبیین بغیر الحق، میرے کئی نبی قتل تھی ڳئے، کئی میرے نبی ناحق شہید تھی ڳئے۔ حضرت ابی نے، حضرت علی نے مقتول نبیاں دا، شہید نبیاں دا ماتم سالانہ نہیں کروایا۔ حضرت ابی دا بھائی، حضرت علی دا بھائی جعفر طیار شہید تھی ڳیا۔ حضرت ابی نے، حضرت علی نے اپݨے بھرا دا سالانہ ماتم نہیں کرایا، تعزیہ تابوت نہیں بݨایا۔ حضرت علی رضی اللہ عنہ شہید تھی ڳیا۔ لیکن میرے دوستو، حضرت علی دے پترے نے بابے علی دا ماتم نہ کرایا۔ نبی دا چاچا، حضرت علی دا چاچا حضرت حمزہ میدان جنگ دے اندر ٹکڑے ٹکڑے تھی ڳیا۔ حضرت حمزہ دے ہتھ کٹے ڳئے، پیر کٹے ڳئے، اکھیں کٹیاں ڳیاں، نک کٹی ڳئی، لب کٹے ڳئے۔ حضرت دا کلیجہ کڈھ کے چٻائے نے، جسم دے ٹکڑے ٹکڑے کر کے دھاڳے دے اندر ہار بݨائے نے، ڳلے دے اندر پا کے جشن منائے نے۔ اساں نبی دا چاچا ٹکڑے ٹکڑے کر ݙتا۔ لیکن میرے دوستو، سوہݨے پاک نبی نے، سوہݨے پاک علی نے حضرت حمزہ دا سالانہ ماتم نہیں کروایا، حضرت حمزہ دا احتجاج نہیں کروایا، حضرت حمزہ دے ناں تے تعزیہ تابوت نہیں بݨایا، حضرت حمزہ دے چہلم دا پروگرام نہیں بݨایا۔ حضرت امام حسین میدان کربلا شہید تھی ڳیا، حسین دے بھرا شہید تھی ڳئے، حسین دے بھتیجے شہید تھی ڳئے، حسین دے بیٹے شہید تھی ڳئے، حسین دے بھانجے شہید تھی ڳئے۔ حضرت حسین دے بعد حضرت امام زین العابدین نے جئیں اپݨے بابے کوں اکھیں نال شہید تھیندا ݙٹھے، لیکن بابے حسین دا ماتم نہیں کرایا، یزید دے دروازے تے ونڄ کے احتجاج نہیں فرمایا۔ حضرت امام زین العابدین نہ کیتا، محمد باقر نہیں کیتا، جعفر صادق نہیں کیتا، موسیٰ کاظم نہیں کیتا، علی رضا نہیں کیتا، محمد تقی نہیں کیتا، علی نقی نہیں کیتا، حسن عسکری نہیں کیتا۔ دنیا دی کہیں کتاب دے اندر حوالہ نہیں آیا۔ کوئی حوالہ پیش کر ݙیوے، منݨ واسطے تیار ہاں۔ انشاءاللہ نہ کہیں حوالہ ݙکھائے، نہ قیامت تک ݙکھائے۔ بلکہ اگر حضرت علی کوں منے نہیں تاں علی دا فیصلہ من۔ آ میں تیکوں علی دا فیصلہ ݙکھائے۔ نہج البلاغہ، مارکے دے مذہب دی وݙی معتبر کتاب نہج البلاغہ ہے، جیڑھی حضرت علی رضی اللہ عنہ دی طرف منسوب ہے۔ اوندے اندر حضرت علی دے ارشاد ہن، اوندے اندر حضرت دے مواعظ ہن، اوندے اندر حضرت دے خطوط ہن، اوندے اندر حضرت دیاں تعلیمات ہن۔ حضرت پیغمبر دی رحلت تھی ڳئی ہے۔ میݙا پیر علی حضرت پیغمبر دے سرہاݨے آیا کھڑے۔ حضرت علی رضی اللہ عنہ نے آ کے حضرت پیغمبر دی پیشانی مبارک تے بوسہ ݙتا۔ سوہݨے نبی دی رحلت تھی ڳئی ہے، قیامت صغریٰ قائم ہے۔ حضرت علی پیغمبر کوں خطاب کر کے کھڑا فرمیندے، لولا انک امرت بالصبر ونہیت عن الجزع لانفذنا علیک ما شئنا۔ میرے پیارے آقا، تہاݙی رحلت تھی ڳئی ہے، لیکن تساں ساکوں صبر دا حکم ݙے ڳئے ہو، ساکوں ماتم تے پٹکے کنے منع کر ڳئے ہو، ساکوں جزع فزع کنے منع کر ڳئے ہو۔ اگر تساں ساکوں منع نہ کریندے، صبر دا حکم نہ کریندے، میں علی تہاݙی وفات تے سر تے اکھاں دا پاݨی ختم کر ݙیندا، لیکن تساں صبر دا حکم کر ڳئے ہو، میں صبر کیتی کھڑاں۔ سونے نال لکھݨ دا فرمان ہے میرے پیر علی۔ سوہݨا، تساں صبر دا آکھ ڳئے ہو، میں صبر کیتا۔ سچ ہے؟ اچا لایا۔ تو میرے دوست بزرگو، انہیں رسمیں دی ضرورت نہیں۔ کوئی ڳل سمجھ آئی ہے؟ اور ٻی رسم آئی ودی ہے، تساں تاں دیہاتی ودے ہو، بچے ودے ہو۔ او ݙسوں چا؟ کئی بندے اڄ کل اشتہار لئی ودن۔ ہاں جی، علی دا ڄمݨا کعبے وچ تھئے، آؤ جشن مناؤ۔ لا حول ولا قوۃ۔ پہلی ڳل تاں اے ہے جو حضرت علی دا ڄمݨا کعبے وچ تھیا کائیں۔ سمجھ آئی؟ ݙوجھی ڳالھ اے ہے، اسلام وچ پیدائش دا جشن ہے کائیں۔ اے عیسائی رسم ہے، اے سالگرہ اݙاؤ آئی ہے۔ اے کرسمس ڈے نہیں منیندے عیسائی۔ ہاں جی، عیسیٰ دا ڄمݨا تھئے۔ اوئے اساں مسلمان ہیں، ساݙے نبی دی اے تعلیم کائنی جو ڄمݨے دا ݙیہاڑا مناؤ۔ نہ پیدائش دا ݙیہاڑا مناوݨے، نہ وفات تے شہادت دا ݙیہاڑا مناوݨے۔ اے میں عقیدہ لکھے، اے اصول ہن، ضابطے ہن، پورے دین دا خلاصہ تے مکھݨ ہے۔ اے عقائد ہر بندے دے کول ہووے۔ اگر کوئی بندہ اے معلوم کرے جو کیڑھا کم کرݨے، کیڑھا نہیں کرݨے، کہیں کوں منݨے، کہیں کوں نہیں منݨے، کیویں منݨے، بس ایہو رسالہ پڑھے، انشاءاللہ کافی۔ تہاݙا عقیدہ پختہ تھی ویسی۔ اور اگر تہاݙے کنے کوئی پچھے تہاݙا کیا عقیدہ ہے، ایہو رسالہ پیش کر کہ میرا اے عقیدہ ہے۔ خدا کوں کیویں منݨے، سوہݨے مصطفیٰ کوں کیویں منݨے، ختم نبوت کوں کیویں منݨے، صحابہ کوں کیویں منݨے، اہل بیت کوں کیویں منݨے، کیڑھا کم کرݨے، کیڑھا نہیں کرݨے۔ سمجھ آندی ٻیٹھی ہے؟ اساں کم کرݨے سنت آلا، رسماں نہیں کرݨیاں، بدعت نہیں کرݨی، رواج نہیں کرݨا۔ سمجھ آندی پئی ہے؟ او ٻولو۔ حضرت علی رضی اللہ عنہ دا ڄمݨا پاک بیت اللہ دے وچ کائنی تھیا، اے مارکا آپو بݨائی پئن۔ میں تاں بڑے عرصے دا تلاش ودا کرینداں، اگر کوئی صحیح سند نال روایت مل ونڄے کہ حضرت علی دا ڄمݨا کعبے وچ تھئے، اساں من گھنسوں، اساں ضدی لوگ نہ، لیکن حالی ساکوں کائنی ملی روایت جیڑھی صحیح سند نال۔ علی پاک دا اپݨا فرمان ہی کائنی جو میں کعبے وچ ڄمیا ہاں۔ سمجھ آئی؟ اوئے مارکا، اوئے ڳالھ سݨو، اوئے دیہات آلے، تساں ودے تاں کݙوکݨے ہو، لیکن کوئی مسئلے پکائے کرو۔ جیڑھے زمانے حضرت علی پاک دا ڄمݨا پاک تھئے، اوئے اللہ دا بندہ، اوں ویلے تاں پراݨا دستور چلدا ودا، کعبہ شریف تاں بتیں نال بھریا رہتا۔ اوں ویلے کعبہ اندر ٻاہر بت ہن سارے۔ نہ حضرت علی دی اماں اتھائیں ڳئی ہے۔ استغفر اللہ۔ بتیں دے کولوں ڳئی ہے۔ اوئے علی دی اماں دی شان تاں نہ گھٹا۔ علی مومن ہے، علی دی اماں ہی مومنہ ہے۔ بی بی فاطمہ بنت اسد رضی اللہ تعالیٰ عنہا حضرت علی دی اماں ہے، حضرت نبی دی چاچی ہے، مومنہ کاملہ ہے، جنتی عورت ہے۔ جنتی عورت بتیں دے کولوں نہیں ونڄ سڳدی۔ اے جاہلانہ زمانے دیاں عورتاں ویندیاں ہن بتیں دے کولوں، جو ٻال دی پیدائش the time ہے میں ونڄاں تے آسانی تھی پووے۔ ایجھی بی بی نہیں ویندی۔ اللہ آپ حفاظت فرمیندا۔ او سمجھ آندی ٻیٹھی ہے؟ الوا یا نہ، کعبہ جائے ولادت ہے یا اے جائے عبادت ہے؟ میرا جملہ نہیں سمجھا؟ جائے ولادت ہے، ڄمݨے دی جا ہے، یا عبادت دی جا ہے؟ اللہ سمجھݨ دی توفیق ݙیوے۔ ٻی ڳالھ تیکوں ݙسینا، تھوک دی دکان تے آ ڳئے۔ اگر بیت اللہ دے اندر پیدا تھیوݨا فضیلت دی ڳالھ ہے، اے فضیلت حدیث دے اندر کوئی نہیں آئی، پیغمبر دا فرمان کوئی نہیں، علی دا فرمان کوئی نہیں، 12 امامیں دا فرمان ہی کوئی نہیں کہ کعبے دے اندر پیدا تھیوݨا فضیلت ہے۔ میرا پیارا، اگر بیت اللہ دے اندر پیدا تھیوݨا فضیلت دی ڳالھ ہووے ہا، اللہ نبی کوں کعبے وچ پیدا کرے ہا۔ درجہ نبی دا اچا ہے، علی دا اچا ہے؟ نبی دا ڄمݨا تاں گھر پیا تھیندے تے علی دا ڄمݨا کعبے کیویں تھی ڳئے؟ سارا کھاوݨ پیوݨ دا چکر ہے، بس جشن مولود کعبہ لا کے بینر لڳ ڳئے، بس حلوے مٹھائیاں، او چندے پیسے نذر نیاز، بس تہاݙیاں جیباں بٹورݨ دا بہانہ ہے۔ تساں ہو سدھے سادے، تہاکوں پتہ نہیں لڳدا، جتھاں کھاوݨ پیوݨ دی شے اتھیں اتھیں بھڄ کے ڈھہہ ڳیا۔ سارے مارکہ جو جلسہ کرویندے نے، پہلے پچھدے نے، سئیں چاول ہن؟ تساں چاول کݙہیں نہیں کھادے؟ بکھے ہوندے۔ او اللہ دے بندے، دین دے جلسے تے آؤ۔ جیڑھی اساں روحانی غذا تہاکوں ݙیندے پئے، اے حاصل کرو۔ کھاوݨ پیوݨ تاں روز دا تھیندا رہے۔ او کجھ سمجھ آندی ٻیٹھی ہے؟ عرض کرݨ دا مقصد اے ہے، انہیں ݙیہاڑیں دے اندر، شعبان دے اندر اس قسم دیاں چیزاں ایویں پھیلائی کھڑن، اور اے رسماں رواج ہن، کئی قسم دیاں رسماں، سنی وی رسم وچ مبتلا ہن، شیعہ وی رسم وچ مبتلا ہن۔ اللہ سارے کوں ہدایت ݙیوے۔ اچا آمین نہیں آہدا۔ کھاوݨ پیوݨ دا ݙیہاڑ نہیں، عبادت دا ݙینہہ ہے، توبہ دا ݙینہہ ہے، استغفار دا ݙینہہ ہے۔ اور جیڑھی عبادت کرݨی ہے شب برات، او وی اجتماعی عبادت نہیں کرݨی، کلی کلی۔ ݙیکھو، فرض نماز اجتماعی عبادت، حج اجتماعی عبادت، لیکن نفل پڑھݨا انفرادی عبادت۔ نفل کلی پڑھݨی، تلاوت کلی کرݨی، اور ذکر۔ یار، میں ڳالھ تاں کریندا واں، تساں ناراض تھی ویسو۔ کئی صوفی وچ آئے ٻیٹھے ہوسن تاں انہیں شودیاں کوں مرچاں نہ لڳ ونڄن۔ اے وی اڄ کل بڑا رواج ہے، بس سپیکر چلایا تے سپیکر تے ذکر اجتماعی تھیندا۔ یار، اے کوئی تڑی تماشا ہے کیا؟ اوئے، ذکر انفرادی عبادت ہئی، کلی جا تے ٻہہ۔ کہیں بزرگ اگر کیتا ہا سمجھاوݨ واسطے یا تعلیم واسطے، تساں ہݨ بس او کم شروع کر ݙتے۔ ذکر انفرادی عبادت ہے، نفل انفرادی عبادت ہے۔ اساں فقہ حنفی تے عمل کرݨے، حنفی فقہ دے اندر نفل دی جماعت کائنی۔ او کجھ سمجھ آندی ٻیٹھی؟ اشراق دی جماعت کوئی نہیں، چاشت دی جماعت کوئی نہیں، اوابین دی جماعت کوئی نہیں، تہجد دی جماعت کوئی نہیں، صلاۃ التسبیح دی جماعت کوئی نہیں، صلاۃ التوبہ دی جماعت کوئی نہیں، تحیۃ المسجد دی جماعت کوئی نہیں، تحیۃ الوضو دی جماعت کوئی نہیں۔ اے نفلیں پڑھݨن کلیاں، بلکہ زیادہ نفل گھر پڑھے کرو۔ مسجد دی فرض نماز ٹھیک ہے، وت الیندے نہیں وے۔ عیداں شیداں نہیں مناوݨیاں، ٻالیں کوں فضول خرچہ نہیں کرواوݨا، اے گولے پٹاخے نہیں وڄاوݨے، اے شوشڑیاں موشڑیاں، اے کم نہ ہووے۔ کنٹرول کریسو؟ الیندے نہیں وے۔ وت وچوں کئی بندے آہدے ٻیٹھن، تونسوی صاحب، اساں کریندے تاں ساݙیاں تریمتیں نہیں منیندیاں۔ تریمتیں کنے تساں زیادہ ݙردے ہو۔ نہ تریمتیں تہاݙیاں نماز پڑھدین، آندی ہنے نماز، روزے رکھیندین، انہیں کوں آکھو 15 شعبان دا نفلی روزے، تساں روزہ رکھو، ثواب۔ نہ اے روزے رکھیندین، نہ اے نمازاں پڑھدین، رمضان آ ونڄے، بہانے بݨے، اساں ٻال کوں کھیر پلاوݨے۔ انا للہ و انا الیہ۔ پراݨے زمانے اساں کݙہیں نہ ݙٹھا جو رمضان دا مہینہ ہووے تے کوئی بندہ، مرد عورت، بغیر روزے دے ہووے۔ اگر کہیں دی کوئی مجبوری ہووے، لک چھپ کے کھاندا ہئی، تاکہ لوگ ایں نہ آکھن بھئی رمضان ہے تے کھانا۔ ہݨ تاں بے حیائی آ ڳئی۔ بازاراں وچ لوگ ٹردے ودن، کھاندے ودن، سگریٹاں پیندے ودن۔ زنانیاں بالکل نماز نہیں پڑھدیاں، روزے بالکل نہیں رکھیندیاں، آکھیا بالکل نہیں منیندیاں، ساریاں رسماں ایہے عورتاں کریندیاں۔ اے ٹرالیاں بھر کے ایہے ویندیاں پئین، درباریں تے ایہے ڳیاں کھڑیاں۔ منتاں منوتیاں ایہے ودیاں منین، ساویاں تھڳڑیاں ایہے ودے ٻدھین، گھوڑے دا ڈھونگر چمݨ ایہے ڳیاں کھڑیاں۔ ساری کمزوری تہاݙی۔ تساں انہاں کوں گھر نہیں وے ٻلہیندے۔ مائی بی بی گھر ٻاہوے، پردے دا اہتمام۔ پردہ تساں نہیں وے کرویندے۔ اچھا، دیہات والے بندے، تہاݙا تاں کوئی دین مذہب ہی ٻیا ہے میرے خیال۔ بس او شودیاں پھوشاں ملیندیاں پئین۔ تے فصلاں کپیندیاں پئین۔ تے منجھی ݙوہیندیاں۔ کرواؤ، چلو ضرورت دا کم کار کرو۔ لیکن یار، انہیں دی عزت دا خیال کرو، انہیں دے پردے دا خیال کرو۔ کریسو کائے نا؟ ہݨ جیلے ویلے ہر کم انہیں ذمے لیندے ہو، او اتریاں اڄ نہ سن کم کروں، پردہ کروں، کیویں کروں؟ تساں آپ اپݨا سارے آزاد تھئے ودے ہو، آپ کم کریندے کائنی وے۔ جیڑھے مشکل کم ہن، سخت کم ہن، او تساں آپ کرو۔ مائی بی بی دے ذمے گھر دا کم ہے۔ ٹھیک ہے، الیندا نہیں میں۔ او ٻکری ݙوہوے، توں منجھ ݙوہ۔ فرق ہے۔ اور انہیں کوں نمازاں سکھاؤ، انہیں کوں دین سکھاؤ، علماء دے بیانات سݨاؤ۔ جماعت وستی اچ اتھیں آ ونڄے تاں عورتیں دی جماعت نال ٻلہاؤ، تاکہ انہیں دا عقیدہ ٹھیک تھیوے، انہیں دا عمل ٹھیک تھیوے، انہیں دی اصلاح تھیوے، پردے دی پابندی کرن، نماز دا اہتمام کریسو۔ ٻلیندے نہیں وے؟ جیڑھی بی بی پنج وقت نماز پڑھے، پردے دا خیال کرے، خاوند دی عزت دی حفاظت کرے، بددیانتی نہ کرے، شرم حیا نال۔ نبی سائیں فرمائے، جیلے آسی اللہ جنت دے سارے در کھول ݙیسی، آ میری بندی تاں میکوں راضی کیتے، در کھلے پئن، جتھوں مرضی آکھی داخل تھی۔ کوشش کریسو اور اپݨے ٻالیں کوں نماز دی تاکید کریسو، انہیں کوں نماز سکھیسو۔ ہر مرد اپݨی گھر والی کوں نماز سکھاوے، حلال حرام دے مسئلے اوکوں ݙسے۔ اے جائز ہے، اے ناجائز ہے، اے صحیح ہے، اے غلط ہے، اے عقیدہ ایں ہے، عقیدہ۔ باقی جیڑھی ٻڈھڑی اماں ہے، کاٹھی اوندی چونکہ پک ڳئی ہے، بے ادبی نہیں کرݨی، خیال کرݨے، اوندی عزت کرݨی ہے، لیکن اوکوں وی آرام نال سمجھاوݨے۔ اماں، اے جیڑھیاں ڳالھیں پکائی ودیں، اے پراݨے زمانے دیاں ڳالھیں ہن، عقیدہ ٹھیک کر، جاہلانہ ڳالھیں نہ ہوون، خرافات نہ ہوون، رسماں نہ ہوون۔ کریسو؟ اے ٻڈھڑیاں جیڑھیاں ڳالھیں پکائی ودن پراݨیاں۔ مہمان آ ڳئے تاں ٻڈھڑی آکھیا، او کاں کرکدا ٻیٹھا، میکوں پتہ لڳ ڳئے کوئی آندا پئے۔ یعنی کاں خبر ودا ݙیندا۔ اور علاقے دا میکوں نہیں پتہ، ساݙے علاقے جیڑھا ہے، او پاݨی دی قلت ہوندی ہے، گھڑے ہوندے ہن ساݙے تونسے شریف وچ۔ گھڑے رکھݨ واسطے گھڑاں وچ بݨیندے ہاسے اساں، لکڑی دی ہوندی ہئی۔ خبر ہے تہاݙے علاقے وی ہوندی ہوسی۔ تساں کیا سݙیندے ہو؟ گھڑاں وچ سݙیندے؟ او جو گھڑاں وچ جیڑھی ہوندی ہے، ٻڈھڑی ماء، نکڑا ٻال، جیکوں دست لڳ ونڄن ہا، ٻڈھڑی اوکوں چا کے گھڑاں وچ وچوں ست دفعہ ٹپاوے۔ اوئے اماں خیر ہے؟ او آہدی ایکوں دست لڳے پئن، آرام آویسی۔ اڳے تاں اوکوں دست لڳے پئن۔ تے توں وچوں ٹپیندی، کجھ بچسی۔ یعنی ہک خیال ہا، بس سوچ ہائی۔ یا سر توں ٻڈھڑی پھٹکڑی وتیندی ہائی۔ کوئی مقناطیس بیماری چھک گھندے نا، پھٹکڑی ٻال دی بیماری کڈھ گھنسی۔ سوچاں ہن میرے دوست بزرگو، اے ساریاں سوچاں غلط ہن۔ ٻڈھڑیاں کوں محبت نال سکھاؤ، آرام نال سکھاؤ اور ادب نال سکھاؤ۔ پیو ماء دا خیال ہی کرو، لحاظ ہی کرو، بے ادبی نہیں کرݨی، لیکن انہیں کوں آرام آرام نال سمجھاوݨے ہیں۔ ٹھیک ہے؟ میں ایہہ سبق جو پکوینداں، لوگوں کوں ݙسینداں، پچھے میکوں ہک ساتھی ݙسیا، اوں آکھیا میں اماں کوں سمجھینداں، اماں ایں نہ کر، ایں نہ کر۔ اماں نماز نہیں پڑھدی۔ آکھیا نہیں منیندی، میکوں آہدی توں خبر ہے وہابی تھیا کھڑائیں۔ پچھے میکوں آکھیا، میں جیلے مرساں تیں میکوں فاتحہ درود کائنی ݙیوݨا۔ او میں آکھیا، میں ایں نہیں، توں نماز پڑھی کر۔ اوں آکھیا، ابا کوں نمازیں تے رکھی ہس۔ میں سمجھا سمجھا تھکا، میں پچھے ہک وار آکھیا، میں آکھیا، اماں، جیڑھا بندہ نماز نہیں پڑھدا، اوکوں فرشتے گھلیسن۔ اوں آکھیا، اچھا، میݙا مغز نہ کھا، گھلیسن، گھلیسن، جیلے تھک پوسن، سٹ گھتیسن۔ اے ٻڈھڑی دا ہک اپݨا ذہن ہوندے، انہیں کوں کجھ نہیں آکھݨا۔ میرا خیال ہے اللہ سئیں انہیں کوں معاف کر ݙیسی۔ کیا خیال ہے مرکا؟ ٻڈھڑا بندہ قابل رحم ہے، لیکن ابا اماں دی بے ادبی نہیں کرݨی، گستاخی نہیں کرݨی، انہیں دا لحاظ کرݨے، انہیں دی خدمت۔ نبی سئیں دی حدیث جو آ ڳئی۔ جناب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمائے، صل أمك ثم أمك ثم أمك ثم أباك ثم أدناك فأدناك۔ اپݨی اماں دی عزت کر، اپݨی اماں دا ادب کر، اپݨی اماں دی خدمت کر، پچھے اپݨے ابے دا وی خیال کر، اوندے بعد باقی رشتہ داریں دا وی خیال کر۔ حضرت نبی علیہ السلام نے فرمائے، الجنة تحت أقدام الأمهات، جنت تیری اماں دے قدمیں دے تلے۔ اماں دی خدمت کیتی کر، اللہ تیکوں جنت عطا کریسی۔ اماں کوں ناراض نہیں کرݨا۔ جیڑھا بندہ اماں دی بے ادبی کریندے، اماں دی گستاخی کریندے، اے بندہ جہنم خرید کھڑا کریندے۔ جیندے اتے ابا ناراض ہے، ایں بندے دا جنت دا در بند تھی ڳئے۔ قیامت علی نہ آکھیں میکوں ݙسیا ڳئے۔ انہیں نال نرمی کرݨی ہے، ڳل آرام نال کرݨی ہے۔ فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما۔ میرا بندہ، ابے اماں نال جھڑکاں نہ ݙتیاں کر، سخت ڳل نہ کیتی کر، محبت دی ڳل کیتی کر، ادب دی ڳل کیتی کر۔ اپݨی تواضع والے بازو انہیں دے سامݨے جھکا ݙے، انہاں دا ادب کر، انہیں دی خدمت کر، انہیں دی تابعداری کر، انہیں دی دعا حاصل کیتی کر، انہیں دی دعا دے صدقے اللہ تیری دنیا وی بݨیسی تے آخرت وی بݨیسی۔ کوشش کریسو، یا اللہ، اگر میرا ابا، میری اماں بے دین تھی ونڄن، اگر ان دین دا انکار کر ݙیون، انہیں کوں دھکے ݙے کے گھر کنے کیوں نہ کڈھ چھوڑاں؟ اللہ فرمائے، نہ، نہ، میرا بندہ، وصاحبهما في الدنيا معروفا، انہیں کوں گھر کنے ٻاہر نہیں کڈھݨا۔ توں دنیا دے اندر آئیں، اپݨے ابے اماں دے ذریعے نال آئیں۔ تیرے ابے اماں نے تیکوں بچپن دے اندر کیویں پالیا، کیویں تیریاں خدمتاں کریندے رہ ڳئے، کیویں تیکوں پلیندے تے کھویندے تے پلیندے تے پڑھیندے تے پرنیندے رہ ڳئے۔ میرا بندہ، خیال کریں، انہیں کوں گھر دے ٻاہر نہیں کڈھݨا۔ یا اللہ، بے دین جو بݨ ڳئے۔ اللہ فرمائے، میرا بندہ، اگر بے دین بݨ ڳئے، توں خدمت تے ادب کریندا، میں تیکوں اجر ݙیساں۔ اگر او بے دین بݨ ڳئے، میں انہیں کنے آپ حساب گھنساں۔ اے تیری ضرورت دا وقت۔ کوشش کریسو؟ اچی نہیں وے ٻولے۔ نبی سائیں دی اماں جو ملݨ آئی ہے، رضاعی اماں، رضاعی، بعض روایات ہی کہ رضاعی بھیݨ، بی بی شیمہ۔ حضرت نبی علیہ السلام کوں پتہ لڳا، میری رضاعی بھیݨ ملاقات واسطے آئی ہے۔ پیغمبر نے اپݨے مونڈھے توں کملی مبارک لہائی ہے، تلے چا وچھائی ہے۔ فرمائے، میری پیاری بی بی، تلے نہ ٻہہ تے میں محمد دی چادر دے اتے ٻہہ۔ اوں آکھے، حلیمہ دی دھی میں شیمہ ہاں۔ اچھا، سائیں فرمائے، سنڄاتا نہیں میں، عرصہ بڑا گزر ڳئے۔ آہدی ہے، یا رسول اللہ، کٹھے ٻکریاں چریندے ہاسے۔ یاد ہی وے، اماں حلیمہ دے گھر میں تہاکوں کھݙاوݨ ویندی ہم، میں تہاکوں کھویندی پلیندی ہم۔ اڄ اللہ پاک تہاکوں وݙی شان ݙتی ہے۔ تہاݙے صحابہ نے اساݙے نال مقابلہ کیتے، اساں قیدی بݨ ڳئے ہیں، تہاݙے دربار ہی قیدی بݨ کے آئے ہیں۔ حضرت نبی سائیں فرمائے، میرے صحابہ، اے میری پیاری بھیݨ ہے، ایکوں معاف کرو، میں محمد ایکوں معاف کر ݙتا۔ جیڑھے ویلے پیغمبر نے حضرت شیمہ کوں معاف کیتا، آزادی دا پروانہ ݙے ݙتا۔ بی بی شیمہ نبی دی بھیݨ آہدی ہے، یا رسول اللہ، کلھا میکوں معاف کیتے وے، میرے خاندان تے قبیلے دا 6000 بندہ وی قیدی بݨ ڳئے۔ لوک میکوں آکھسن، اپݨی جان بخشی کروا آئیں تے ساݙی سفارش نہیں وی کیتی۔ مہربانی فرماؤ، میرے قبیلے تے وی رحم کرو چا۔ سوہݨے نبی دی رحمت دا سمندر جوش دے اندر آیا۔ آپ نے فرمایا، میرے صحابہ، ونڄو، ایکوں وی معاف کر ݙتے می، ایندے قبیلے والے کوں وی معاف کر ݙتے می۔ حضرت نبی نے اپݨی بھیݨ دی وجہ کنے بی بی شیمہ دے 6000 بندے کوں آزاد کر ݙتے۔ ساݙا تاں سکی بھیݨ نال الا ٻول کائنی۔ ہے، بھرا نال علیک سلیک کائنی۔ ہمدردی کائنی۔ ذرا گھاٹا وادھا تھی ونڄے، ہر شے ختم۔ اللہ، اللہ رحم کر۔ میں حدیث وچ پڑھے، جیڑھا بندہ قطع رحمی کریندے، جیڑھا بندہ بغض رکھیندے، جیڑھا بندہ کینہ رکھیندے، جیڑھا بندہ دل دے اندر دشمنی کوں پلیندے، ایں بندے دی شب برات دے اندر بخشش نہیں تھیندی۔ جیڑھا پیو ماء دا نافرمان ہے، ایں رات ایندی بخشش نہیں تھی۔ جیڑھا بندہ شرک کریندے، ایں رات ایندی بخشش نہیں تھی۔ جیڑھا بندہ دائمی شرابی ہے، شراباں پیندے، ایں رات ایندی بخشش نہیں تھی۔ میں حدیث دے مضمون دا خلاصہ عرض ٻیٹھا کرینداں۔ اور جیڑھا بندہ اپݨی چادر تے شلوار تے ݙیٹھا، اپݨی لنگی اپݨے ٹخنے کنے تلے لٹکیندے اور تکبر کر کے چلدے، دنیا کوں پتہ لڳے جو میں وݙا سردار ہاں، دنیا کوں پتہ لڳے میں وݙا زمیندار ہاں، دنیا کوں پتہ لڳے میں بڑا جاگیردار ہاں۔ اللہ دے نبی نے فرمائے، شب برات دے اندر ہزاراں تے لکھاں بندے بخشیج ویندن، لیکن جیڑھا چادر تے ݙیٹھا زمین تے ودا گھلکیندے، ایندی بخشش نہیں تھیندی۔ قیامت علی نہ آکھیں میکوں ݙسیا کائنی۔ اے میں رسالہ ودا ݙیندا لڳے۔ اے ماہ شعبان کی اہمیت اور شب برات کی حقیقت۔ اور ٻی ہک چیز آئی ہے، ݙساں چا؟ اے جیڑھے ہتھ ونڄ ݙکھیندے ہو، ہتھ۔ کتاباں لکھیندے ہو، میݙا موٹر سائیکل گم تھی ڳئے، میݙی شادی نہیں پئی تھی۔ اچھا، میݙے اتے تعویذ تھئے پن، اوہے تاں کڈھ ݙے۔ اے سارا اے کم کرݨ والے ملنگ پارٹی۔ کتاباں ݙیہدے ٻیٹھے، ہتھ ݙیہدے ٻیٹھے، کوڑیاں غیبی خبراں ٻیٹھے ݙیندن، شادیاں ٻیٹھے کرویندن، جیباں ٻیٹھے پھلن۔ تریمت شودی ڳئی سدھی سادی بھولی بھالی، چھٹی تاں ݙتی کھڑائیں۔ کتاب ونڄ لکھیندی ہے، میݙی چیلک گم تھی ڳئی۔ چیلک سمجھیندے ہو؟ اساݙے پاسے چیلک آہدن، تہاݙے پاسے کیا آہدن؟ تہاݙے پاسے؟ اے کن والی یا سونے دا پوپا گم تھی ڳئے۔ اوں پچھا کہ اچھا، میں کتاب کھولینداں، توں اکھیں نوٹ کے انگل رکھ۔ پچھے اکھیں نوٹ کے انگل چا رکھ، اندھا پہلے کیتس نا، اکھیں نوٹ کیتا۔ اوں آکھیا پچھے تیݙی چیلک گم تھئی ہے؟ اوں آکھیا جی ہا۔ اچھا، تیݙی نناݨ ہے؟ نناݨ آہدی ہے تاں پتہ لڳدے؟ نناݨ۔ اوں آکھیا جی ہے۔ اوں آکھیا اچھا بس لڳ ڳئے پتہ، 25,000 ݙے چا۔ 25,000 ہی گھن گھدس، مائی دے گھر جھیڑا ہی گھتوا ݙتس۔ ولا نناݨ بھڄئی ٹھائین۔ ٻولو۔ یعنی جاں پیسہ ہی ڳیا، عزت ہی ڳئی، گھر دی محبت ہی ڳئی تے ایمان ہی ڳیا۔ نبی سائیں فرمائے، جیڑھا نجومی کاہن دے کول آوے، جھوٹے ملنگ دے کول آوے، ہتھ ݙکھاوے، غیب دی ڳل پچھے، اعتماد چا کرے، سائیں فرمائے، ایں بندے دی 40 ݙینہہ دی نماز قبول نہیں تھیندی۔ مستی والا کالا، کیں نہ آکھیں قیامت آلنی، میکوں کہیں نہ ݙسیا، میں تیرے ایمان تے پہرہ ݙیوݨا ہے۔ اللہ دا واسطہ ہی، تیرا ہمدرد ہاں، تیرا خیر خواہ ہاں، تیرا ساݙا نبی ہک ہے، تیرا ساݙا دین ہک ہے، تیرا ساݙا کلمہ ہک ہے، تیرا ساݙا قرآن ہک ہے۔ اللہ کرے ساݙا اسلام والا عقیدہ ہک بݨے۔ اچی آمین آکھ۔ پچھے انہیں کمیں کنے بچسو، ٻولو، اور انہیں تریمتیں کوں گھر ٻلھیسو۔ اے جنہاں درباریں تے ویندیاں پئین۔ بھیجیسو؟ الوا، او گھوڑے دے اڳوں داݨے چاوے نا، داݨے، او منہ مریندے۔ جیڑھے بچدن ہن، جیڑھی زنانی قاضی پتر ڄمیسی۔ ہاں، پچھے تے میں کہ دھی کہیں دی نہ ڄمے ہا۔ استغفر اللہ، لا حول ولا قوۃ۔ اوئے اللہ دے بندے، انہیں چیزیں کنے توبہ کرو۔ مسلمانو، سدھے سدھے راہ تے ولو، تہاݙی بھلائی واسطے آئے ودے ہیں، تہاݙی ہمدردی واسطے۔ اللہ کرے ساݙا عقیدہ صحیح تھی ونڄے، سوہݨا نبی تہاݙا میݙا شفیع تھی۔ اچی آمین آکھو۔ بس میں تہاݙا وقت کجھ زیادہ گھن گھدے، اتنی ارادہ نہ ہا۔ اللہ ایں پروگرام کوں قبول کرے، اللہ ایکوں ہدایت دا ذریعہ بݨاوے۔ اے میݙے رسالے بہت قیمتی ہن، نظریاتی ہن، تحفے ہن، کروڑ نہیں ملدے۔ کروڑ نہیں ملدے، کروڑ اونویں کشے نہیں ملدے۔ سݨے وے، بکھر شکھر نہیں ملدے، سکھر نہیں ملدے، ملتان ہی نہیں ملدے۔ اے میں چائی وداں چند نسخے۔ اور اے صحابہ اہل، اے تراویح والا، رمضان دی تراویح 20 رکعت پڑھݨی ہے۔ اور اے ݙو نویں رسالے آئن۔ اے یہودیت کیا ہے؟ مسلمان ٻہوں سارے کم یہودیاں آلے ودے کرن۔ اے پڑھݨے۔ اور اے ٻیا نواں رسالہ الحاد کیا ہے؟ اڄ کل الحاد پھیلیا کھڑے۔ سکولیں کالجیں آلے خدا دا انکار کیتی کھڑے، نبی دا انکار، قرآن، ہر شے دا انکار۔ اوئے مسلمانو، خیال کرو، اپݨا عقیدہ بچاؤ۔ خدا دے وفادار بݨو، نبی دے وفادار بݨو، قرآن دے وفادار بݨو، صحابہ دے وفادار بݨو، نبی دے خاندان دے وفادار بݨو، اور اپݨے ملک پاکستان دے وی وفادار بݨو۔ بݨسو، اللہ تہاݙی میݙی حاضری قبول فرماوے۔ کیلنڈر وی مل ویسن صحابہ اہل بیت والے، او بڑے برکت آلے ہن، گھر اچ لا کھڑاؤ، اور انشاءاللہ ٻچے وی نہ ݙرسن، اور عقیدے عمل دی وی اصلاح تھیسی۔ اللہ تہاݙے جان ایمان دی حفاظت کرے۔ زندگی باقی، ملاقات باقی۔ وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔ درود شریف تے دعائے خیر۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ سوہݨا ربا، نبیاں والے راہ تے چلا، سوہݨا ربا، صدیقاں والے راہ تے چلا، سوہݨا ربا، شہیداں والے راہ تے چلا۔ اللہ نیک لوگاں، بزرگاں دے راہ تے چلا۔ اللہ ایں پروگرام کوں قبول فرما۔ بھائی محمد رمضان صاحب، انہاں دے بھائی، باقی برادراں، انہاں کوں جزائے خیر عطا فرما۔ انہاں دے گھر وچ، مال وچ، رزق وچ، اولاد وچ برکت ݙے۔ اچی آمین آکھ۔ اللہ انہاں کوں خوشیاں نصیب فرما۔ اللہ پریشانیاں دور فرما۔ اے جتنے مسلمان آئے ٻیٹھے، اللہ سارے دے دامن کوں اپݨی رحمت نال بھر ݙے۔ سب دے ٻچیں دی زندگی دراز فرما۔ انہاں دے کاروبار دے اندر، رزق دے اندر، زمین فصلیں وچ برکت پیدا فرما۔ سارے وچوں جنہاں دے والدین فوت تھی ڳئے، اللہ انہاں دی بخشش کر۔ اللہ انہاں دے درجات کوں بلند فرما۔ اے اللہ، ساکوں سوہݨے نبی دا سچا غلام بݨا، صحابہ اہل بیت دے نقش قدم تے چلا۔ اللہ، رسم و رواج کنے بچا، اللہ، بے دینی کنے بچا، محرومی بدبختی کنے بچا۔ اللہ، ساکوں صراط مستقیم، طریق مصطفوی تے چلݨ دی توفیق عطا فرما۔ اللہ، زندہ رکھ اسلام تے، ساݙا خاتمہ ہووے ایمان تے، مردے ٹائم زبان تے کلمہ طیبہ جاری فرما۔ وصلی اللہ تعالیٰ علی حبیبہ محمد وعلی آلہ واصحابہ اجمعین۔ آمین، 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 برحمتک یا۔